ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم، ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. مۇشۇ ھەقىقەت، مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىدىن ئىبارەت بۇ ھەق يولدا ئورتاق مېڭىشىمىزنى تەۋسىيە قىلىمەن ۋە ئارزۇلىرىم شۇ. ھەمدە بۈگۈن 160تىن ئوشۇق دۆلەت قاتناشقان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، يەنى جەنۋەدە ئۆتكۈزۈلگەن، يۇقىرىدا 5 يىلدا بىر قېتىم ئۆتكۈزۈلگەن، يەنى ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق قاتارلىق قىممەت قاراشلىرى قاراپ چىقىلىدىغان بىر يىغىن بولۇپ، بۇ قېتىمقى يىغىن ئاساسىي خىتاينىڭ كىشىلىك ھوقۇق ۋە ئىنسانىي دېموكراتىيە ھەق ھوقۇقلىرىنى دەپسەندە قىلىشنى ئاساس قىلغان، مەركەز خىتايغا ئاساسىي مەركەزلەشكەن بىر توپلانتى يىغىن بولغانلىق ئەمدى بۇ. بىز بۇ نېمىنى كۆرسىتىپ تۇرىدۇ دېسەك، ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئەمدى ئاشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى دېگەن، يەنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق دېگەن ھۆكۈم چىقىرىلغاندىن بېرى ئاساسىي جەھەتتىن بۇنىڭ ئۈچۈن خەلقئارالاشقانلىقىنى كۆرۈۋالالايمىز. ھەم بۈگۈن ئەمدى ماۋۇ جەنۋەدە ئۆتكۈزگەنلىكى تامامەن ئەمدى خەلقئارالاشقانلىقىنى بىردىنبىرچۇ مۇئەييەنلەشتۈرگەن، ئىسپاتلىغان ۋە خەلقئارا بۇ مەسىلىنى ئېتىراپ قىلغان بىرچۇ نۇقتىغا كەلگەنلىكىنى كۆرۈۋالالايمىز ئەمدى. بۇ شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن ناھايىتى چوڭ بىر ئىلگىرىلەش. ئەمدى بۇ نەدىن كېلىپ قالدى دېسەك، ئەمدى خىتاينىڭ شەرقىي تۈركىستان تۇپرىقىنى خىتاينىڭ تۇپرىقىغا قېتىۋېلىش ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن يوقىتىۋېتىمەن، ئىز-دېرەكسىز يوق قىلىۋېتىمەن دېگەن مۇشۇ جىنايى قىلمىشى بۈگۈنچۇ قانداق قىلدى؟ بۇنى خەلقئارالاشتۇردى. خىتاينىڭ قورققان يېرىدىن قورققان نەرسە مەيدانغا كەلدى ئەمدى. خىتاي بۈگۈن مۇشۇنىڭ ھەممىسىنى ئۇيغۇرلارغا گەپ قىلمايدۇ، ھېچكىم گەپ قىلمايدۇ. بىز قانداق خالىغىنىمىزنى قىلىپ، خالىغىنىمىزنى ئېيتىپ، بۇنىڭدىن كېيىنچۇ بۇ مىللەتنى يوقىتىۋېتىمىز دېگەنتى. ئۇ نەرسىلەرگىچۇ يېتەلمىگەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئەمدى بۇ نەرسىنىڭ ئەمدى بۈگۈن ئەپسۇسلاندۇرىدىغان قىسىملىرى ئەمدى بار ئەمدى. بىزنى جىق ئەپسۇسلاندۇرغان نەرسە ئىككى ئەمدى. مەن شۇڭا ئەمدى بۈگۈن بىر پروگرامما ئىشلەيلى دېيىشىمىزگە سەۋەب شۇ. بۈگۈن مۇشۇنداق بىر ياخشى پۇرسەتتە جەنۋەدە ياۋروپا تۇرۇۋاتقان تەشكىلاتلار، شەخسىيلەر بۇ پائالىيەتكە قاتناشماپتۇ. بۇ ھەقىقەتەن ئۈزۈلۈشچى بىر ئىش، ئۈزۈلۈشكە تېگىشلىك، ئەپسۇسلىنىدىغان بىر ئىش ئەمەسمۇ ئاۋۇ؟ ئۇ سەن بۇنى كىم، كىم تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇشىدىن قەتئىينەزەر، سېنىڭ بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىڭ بىلەن، بىر ئىنسان، بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىڭ بىلەن بۇ مەسىلىگە جىددىي قاراش مەسئۇلىيىتىڭ بار يا بۇ يەردە. بۈگۈن ئۇ بىرەر ئىككى مىڭ ئۇيغۇر ئاشۇ يەرگە بېرىشى كېرەك، بولۇشى كېرەك ياۋروپادا. ئاي، بىر-بىرىمىزگە بۇ نېمە ئۈچۈن بولدى دېسەڭ، بۈگۈن مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان، مەيلى ئۇيغۇر داۋاسى دەپ قىلغان بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستان داۋاسى دەپ قىلىۋاتقان، مەيلى كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە دەپ قىلىۋاتقان بولسۇن. مۇشۇ داۋانى قىلىۋاتقانلار خىتاي ئۈچۈنچۇ ناھايىتى ئەشەددىي دۈشمەن، قىممەتلىكچۇ. ئەنە ئاپىرىۋالسا قىممەتلىك بىر بايلىق، بىر قىممەتلىكچۇ، بىر شۇ ماتېرىيالغا ئايلاندۇرىدۇ ئەنە خىتاي. ھەممىنى ئۆتتۈرىدۇ. خىتاي ئۈچۈنچۇ ئاجايىپ قىممەتلىكچۇ بىر كۈچ بۇ. مەيلى قۇرۇلتاي بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيەسى بولسۇن، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەشكىلاتى، مائارىپ، يەنە باشقىچۇ تەشكىلاتلار بولسۇن. بۇنىڭ ھەممىسىچۇ خىتاي ئۈچۈنچۇ دۈشمەن، خىتايچۇ تۇتۇپ ئاپىرىپ، ئاشۇ چىشلىمەيدىغان يەردىن چىشلەپ يەپ ئۆتتۈرۈۋەتسە دەردى چىقمايدىغان شەخسلەر بار. مۇشۇنى ھەممىمىز بىر-بىرىمىز ئارقىلىق ئېتىبارسىز قىلىۋاتىمىز، شۇما؟ بىر-بىرىمىزگە قارا چاپلاپ، تۆھمەت قىلىپ، پىتنە-پاسات تارقىتىپ، بىر-بىرىمىزنىڭ شۇ ھەرىكىتىنى، شۇ پائالىيىتىنى، شۇ ئېتىبارسىز، ئۇنىڭ قىممىتىنى چۈشۈرۈش ئارقىلىق، پىتنە-پاسات تارقىتىش ئارقىلىق شۇ بۈگۈن خىتاي قىلالمىغان نەرسىگە مۇشۇ ئۇيغۇرلار ئۆزى قىلىپ بەرگۈلۈك ئاينا. بۈگۈن ئاشۇنچىۋالا نەرسىگە، پائالىيەتكە قاتنىشىدىغان ئادەم يوق يا. بۇ قانداق بولۇپ بۇ مىللەت، بۇ ھۆر ئازادلىقتىن ئىبارەت، تۇپراقنى قۇتۇلدۇرۇشتىن ئىبارەت بۇ نەرسىگە يېتەلەيدۇ ئەمدى؟ بۇ چوڭ پۇرسەت، ئاجايىپ پۇرسەت ئەمدى. خەلقئارانىڭ بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى، يەنى ئۇيغۇر مەسىلىسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا خىتاي چىقىدۇ دەپ ئويلىغان نەرسە ئەمەس ئۇ. ھە، مۇشۇنداق بولغانلىقىمىز قانداق؟ خىتايغا ئاجايىپ كۆپ پايدا بولۇپ، قانداق قىلىۋاتىدۇ دېسىلەر؟ كۈندىن كۈنگە غالجىرلىشىپ، ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئىنسان ھوقۇقى، دېموكراتىيە، ئاشۇنچىلا ئاساسىي دۇنيانى ئىدارە قىلىۋاتقان كۈچلۈچۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان، ئۇيغۇرلار ئۈستىدە ئىشلەۋاتقان، تۈركىي مىللەتلەر ئۈستىدە ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلىرىنى بېكىتىپ، ئۇلار بۇ ھەقتە گەپ ئېچىپ، ما مىللەتنى ساقلاپ قالمىساق بولمايدۇ، دەۋاتىدۇ ئەمدى. بۈگۈن ئۇلارنىڭ ھېچقاندىقى تۇپراق مەسىلىسى يوق تېخى. تۇپراق دېگەن نەرسە يوق يەنى. خىتاينىڭ بۈگۈن شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتكەن مۇشۇ ئىككى جۈملىگە مەركەزلەشكەن بىر جىنايىتى بار خىتاينىڭ. بۇ ھەممىسى تۇپراقتىن قايناقلانغان جىنايەت ئەمدى بۇ. مۇشۇ جىنايىتى بۈگۈنچۇ خەلقئارادا ئېتىراپ قىلىنىپ، خىتاينى سىقىشتۇرۇۋاتقان بۈگۈنكى پەيتتە ما مىللەتنىڭ ھالىنى كۆرۈڭلار ئەمدى. بۇ مېنى ئەڭ ئۈزگەن قىسمى بۇ ئەمدى. ئەپسۇسلاندۇرىدىغان. ھەي، ئەي شەرقىي تۈركىستانلىق نېمە ئىش قىلىسىلەر؟ ياۋروپادا بار قېرىنداشلار، يا باشقا يەردە قېرىنداشلار ئۆزۈڭنىڭ بارلىقىنى نېمە بىلەن ھېس قىلىسىلەر؟ ئۆزۈڭنىڭ ئۇيغۇر ئىكەنلىكىنى، شەرقىي تۈركىستانلىق ئىكەنلىكىنى، بىر مۇسۇلمان ئىكەنلىكىنى، بىر ئىنسان ئىكەنلىكىڭنى نېمە بىلەن ئىسپاتلايسىلەر ئەمدى؟ ئاش پۇرسەتتە ئىسپاتلىمىغان بولساڭلار، ئاش مۇھىم ۋەزىيەتتە، مۇھىم پەيتتە خىتاينى ئېچىققان چاغدا جۇغۇرۇپ كالتەكنى ئېلىپ بېرىپ مېڭىسىدا چېقىپ خىتاينىڭ ئاش جەنۋەنىڭ ئالدىلا قوغلاپ يۈرۈپ، ئاي پەرت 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 قوغلاپ يۈرۈپ، ئاش سۈرۈپ يۈرۈپ، ئاشۇ ئىت مۈشۈكنى قوغلىغاندەك قوغلاپ سۈرۈپ قاچىدىغان قىلىۋېتىپتۇ ئەۋەدە. بىرەر مىڭ، ۋاي، ۋاي، نەدىكى ئۇيغۇرلۇقنىڭ داۋاسىنى قىلىۋاتىسىلەر، بۇ ياۋروپادا قالسا ئۇيغۇرنىڭ داۋاسىنى قىلىسىلەر، قاچان، نېمە ئىش قىلىسىلەر، قانداق چاغدا قىلىسىلەر ئەمدى بۇنى؟ مەن بۇنى بىر سوراي. ھەرقايسىڭنىڭ ۋىجدانى، ئەخلاقى قاچانلىقى ئىشلەيدۇ؟ قانداق ۋاقىتتا ئىشلەيدۇ؟ قانداق ۋاقىتتا ھەرىكەتكە ئۆتىدۇ ئەمدى؟ بۈگۈن ئاش پۇرسەتتە ئۆتمىسە ئەمدى. قورقۇنچلۇق ئەھۋال. مەن شۇڭا دېدىم، نەچچە ۋاقىت، بۇ مەن خىتايدىن قورقۇپ باقمىدىم. مۇشۇ ئۇيغۇرنىڭ شەرقىي تۈركىستاننىڭ ئۆزىدىن قورقايمىز، مۇشۇ ئوتتاغا مۇشۇ يۈرۈۋاتقانلىقىدىن قورقايمىز يا. بۈگۈن مۇشۇ بىر-بىرىمىزنى بىر-بىرىمىز خىتاي قىلالمىغان ئېتىبارسىزنى، ئۆزىمىزنىڭ ئابرۇيىغا، ئوبرازىغا، ئابرۇيىغا ھۇجۇم قىلىش ئارقىلىق بىر-بىرىمىزگە سالام قىلماي ئېتىبارسىزلام قىلىۋەتتۇق ئەمدى. خىتاي ئاجايىپ چوڭ بىلىدۇ. ئاجايىپ قورقاقلىق. ما ئۇيغۇر بىسى بىسىنىچۇ. قاتارغا ماڭماقلىق. مۇشۇ مىللەت. ھە، نەتىجىسى شۇ. بىز شۇڭا بۇ داۋا ھەق داۋا دەۋاتىمىز. بۇ داۋانىڭ خاتا بولۇش ئېھتىمالى يوق. شۇڭا كۈچلۈك بىز. بىز مۇشۇنداق كۈچلۈك تۇرۇپ، ئۆزىمىزنى ئۆزىمىز ئاجىز قىلىۋاتىمىز. شۇ بۇ يەردە. بۇ نەدىن كەلدى؟ يا ئۆزىنىڭ دۇنياغا قارشى بولغان ئىسلام دىنىدىكى شۇ، كۇپۇر بىلەن ئىمان، تاجاۋۇزچىلىق بىلەن مەزلۇم، زۇلۇم بىلەن شۇ مەزلۇم ئوتتۇرىسىدا كۈرەشنىڭ خاراكتېرىنى تېخى بىلمەيدۇ. بۇنىڭ بىلەن كۈرەش قىلىشنى تېخى بىلمەيدۇ. ئۆزىنىڭ بۈگۈنگە قەدەر بۇ مىللەت بىر سىياسىي مەيدانىنى بىر ئىدېئولوگىيەگە مەركەزلەشتۈرۈپ ئىپادىلىگىنى يوق ئەمدى. مۇشۇ يەردىن ھازىرقى كېسەلنىڭ ھەممىسى مۇشۇ يەردىن بولىدۇ. ھە؟ بۇ نەرسە ئەمدى. بۇ ئەمدى رۇسىيەنىڭ، پاكىستاننىڭ، كۇۋەيتنىڭ، بۇ مۇنداق كۆپىيىپ ماڭىدۇ بۇ. ھە، رۇسىيە جىددىي ھەرىكەت قىلىش لازىم ئەسلى. بولمىسا ئوتتۇرا ئاسىيانى خىتايغا تارتتۇرۇپ قويىدۇ. تۈركىي دۆلەتلەرنى. بىزنىڭ ئوتتۇرىدا قويۇۋاتقان پىكرىمىز، مەيلى دۇنيا ئۈچۈن، مەيلى ئامېرىكا ئۈچۈن، مەيلى ياۋروپا، مەيلى ئىسلام دۇنيا، ئۆزىدىن ئىنسان دەپ چاغلايدىغان، ئۆزىنىڭ ئىنسانلىقىغا مەلۇم ئىشەنچىسى بار شەخسلەر ئۈچۈنچۇ، ھەممىسى پايدىلىق. بۇ شەرقىي تۈركىستان داۋاسى، يەنى ئۇيغۇر دەۋاتقان بۇ داۋا پۈتكۈل ئىنسانلىق قىلىدىغان داۋا بۇ. بۇنىڭ دىن، رەڭگى، ئىرقى قاتارلىق بۇ نەرسىلەردىن ھەممىسىدىن چىقىپ، ئۆزىنى ئىنسان دەپ ئاتايدىغان، ئۆزىنىڭ ئىنسانلىقىغا ئىشىنىدىغانچۇ ئىنسانلار تەرىپىدىن قىلىدىغان داۋا بۇ. تېخى بىزنىڭ ئادەملەر تېخى بۇ داۋادىن قاچىدۇ تېخى. بۇ بەك پىس، بەك مەينەتكە بولجىما ماۋۇ. ھە، بۇ ئەمدى بۇ داۋانىڭ ئەمدى بىز شۇڭا خاتا بولۇش ئېھتىمالى يوق. شۇڭا بىز خىتايدىن ئەمەس، بۇ ئۇيغۇرنىڭ ئۆزىدىن قورقىمىز دېيىشىمىزدىكى سەۋەبنى بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشى ئاڭلايسىلەر. ھە، پاكىستاننىڭ، رۇسىيەنىڭ، بۇ دۆلەتنىڭ بۈگۈن كېلىۋاتىشى. ئۆتكەن 10 نەچچە بولسا، ھازىر 30 نەچچىگە. رۇسىيە يېڭىدىن بۇ پىكىرنى ئوتتۇرىغا قويغان بولسا، بۇ بىر زور ئىلگىرىلەش. ھەر بىر سىياسىينىڭ، ھەر بىر چوڭ دۆلەتنىڭ، ھەر بىر ئىنسانلىق دۆلىتىنىڭچۇ قىلىشقا تېگىشلىك، ئۆزىنىچۇ نەدە تۇرۇشنى، كىمنى، قانداق، نېمىدە تۇرۇش، قايسى مەيداندا تۇرۇش قاتارلىق نەرسىلەرنى بەلگىلەشتە، بۇ ئىنسانلىق تەرىپىدە تۇرۇش بەك مۇھىم بۇ. بۇ ئىنسانلىق مەسىلىسى، بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى. بۇنى پۇرسەتكە ئايلاندۇرۇشىمىز لازىم. بۇ ئۇيغۇر بۈگۈن مۇشۇنچىۋالا ۋەزىيەت نېمىدىن يارىتىلدى دېسەڭلار، بۇ مىللەت، بىز نېمە ئۈچۈن بۇ بىر جۈملە سۆزۈڭلارنى كېڭەيتىپ توختىلىمىز دېسەڭلار، مۇشۇ مىللەتنىڭ ئۆزىچۇ، بۇ داۋانىڭ ئاكتورى ئۆزى، ئوبيېكتىپى ئۆزى مۇشۇ مىللەت. بۈگۈن مۇشۇ مىللەت ئاشۇ مىليونلارچە قىز-يىگىتلىرىمىزنىچۇ سولاپ، ئالىملىرىمىزنى، ئىقتىساد ئىگىلىرىنى ئۆلتۈرۈپ، ئەنىڭچۇ ئىدېئولوگىيەلىك دۇنيا قارىشى بولغان ئىسلام دۇنيا قارىشىنى، ئىسلامنىچۇ، مەسچىتلىرىنى، قۇرئاننى، ئەنىڭ ئەقىدە ئېتىقادلىرىنى كۆيدۈرۈش، قىز-يىگىتلىرىنى دەپسەندە قىلىش، باسقۇنچىلىق قىلىش، مۇشۇنچىلا جىنايەتنى ئىشلەپ خىتاي. بىز مۇشۇ جىنايەتنىڭ ھەممىمىز قۇربان بولاپ تۇرۇپچۇ كەلگەن نەرسىمۇ بۇ. قولىمىزغا قورال ئالماي، بۇ زۇلۇمغا قارشى تۇرماي، بۇ زۇلۇمغا قارشى ئۆزىمىزنىڭچۇ كىشىلىكىنىچۇ نامايەندە قىلماي تۇرۇپ، بىزچۇ ھەممىگە خىتاينىڭ دېگىنى توغرا دەپ تۇرۇپچۇ قانداق قىلىۋاتقان؟ بۈگۈنچۇ خەلقئارالىشىۋاتقان نەرسە ماۋۇ. بۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، بۇ داۋانىڭ ئانا ئاكتورى، ئانا ئوبيېكتىسى شەرقىي تۈركىستانلىقنىڭ ئۆزى. شۇڭا بىز شەرقىي تۈركىستانلىقنىڭ دۇنيا ۋەزىيىتىچۇ ئايدا ئۆزگىرىدىغۇ. ئەۋۋەل مۇشۇ مىللەتنىڭچۇ روھسال ھالىتىنى، پىكرىي ھالىتىنى، ئىدىيىۋى ھالىتىنى تامامەن قوزغاپ ئېچىقىپ، خىتاينى تاجاۋۇزچى، ئىشغالچى دەپ تونۇيدىغان، ئۆزىنىڭ تۇپرىقىنىچۇ بىزنىڭ تۇپرىقىمىز دەپ تونۇيدىغان بۇ ھالەتنى كەلتۈرمىسەك، مۇشۇ روھتىچۇ مانا روھلاندۇرۇپ، يېڭى بىر ئىدىيە بىلەنچۇ مەيدانغا چىقمىساق بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز تۆت نەرسىنى ئوتتۇرىغا قويدۇق. بىرىنچى، بىز ئۆزىمىزنى تونۇشىمىز لازىم. بىز كىم؟ بىز قانداق مىللەت، قانداق ئىنسان؟ بىز نېمىگە ئىشىنىمىز، نېمىگە ئېتىقاد قىلىمىز؟ ئۆزىنى بىر قېتىم ئۆزىمىزنى بىر تەكشۈرۈپ چىقىشىمىز لازىم. بۇ ئارقىلىق ئۆزىمىزنى تونۇشىمىز، ئېنىڭدىن كېيىن رەببىمىزنى تونۇشىمىز لازىم. ئۇنداق بولسا، ئۆزۈڭنى تونۇغان زامانچۇ رەب ئۇچۇ ئىسپاتلىنىدۇ. ئۇنىڭ ياراتقانلىقى، سەن بىر يارىتىلغان مەخلۇق ئىكەنلىكىڭ، بۇ يارىتىلىشتا بىر مەقسەت ۋە مۇددىئانىڭ بارلىقىدىن ئىبارەت بۇ نەرسىنى ئاندىن تونۇيسەن. شۇڭا ئۆزۈڭنى تونۇش، رەببىنى تونۇش، يەنىچۇ ئۆزى ياشاۋاتقان دۇنيانى، ئۆزىنىڭ ۋەتىنى، تۇپرىقىنى تونۇش ۋە ئۆزىنىڭچۇ دۈشمىنىنى تونۇش. يەنى شەرقىي تۈركىستانلىق ئۈچۈن ئەڭ رەزىل، ئىپلاس دۈشمەن بولغان خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەننى تونۇش. بۇ تۆت تونۇشنىچۇ مۇكەممەل شەكىلدە تونۇشىمىز لازىم. بۇ تونۇش بىزنىڭ كىملىكىمىزنى، ئۆزىنىڭ كىم ئىكەنلىكىنى، ئۆزىنىڭ نېمە ئىش قىلالايدىغانلىقىنى، نېمىگە قارشى تۇرالايدىغانلىقىنى، ئەنىڭ دۈشمىنىنىڭ كىم ئىكەنلىكىنى، بۇنىڭغا كىم تەرىپىدىن ياردەم قىلىدىغانلىقىدىن ئىبارەت. بۇچۇ، ئىنسانلار دۇچ كېلىدىغان تۈپ توغرا، تۈپ خاتا قاراشنى شۇ مۇشۇ ئارقىلىق شەكىللەندۈرۈش ئارقىلىق بىزچۇ بۇنىڭدىن تىك تۇرۇپ، ھە، بۇ دۈشمەن شەرقىي تۈركىستانلىق خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭلام دۈشمىنى ئەمەس بۇ دۈشمەن. ئەينى زاماندا ئاللانىڭ، پەيغەمبەرنىڭ، پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ، پۈتكۈل ئىنسانلىقنىڭ، پۈتكۈلچۇ ئاللا تەرىپىدىن كەلگەن دىننىڭ، مەيلى كاتولىك، مەيلى خىرىستىيان، مەيلى يەھۇدىي بولۇشىدىن، مەيلى ئىنجىل، مەيلى زەبۇر، مەيلى تەۋرات، ھەممىۋاسىنىڭ ئورتاق دۈشمىنى مۇشۇ خىتاي دېگەن مۇشۇ تونۇشنى شەكىللەندۈرۈشىمىز لازىم. بىرىنچى قىلىدىغان ئىشىمىز شۇ. مۇشەگە كەلگىنى ئۇنىمايۋاتىدۇ ما مىللەت ھازىر. تەشكىلاتلىرىمۇ كەلگىنى ئۇنىماغلىق تېخى بۇ يەرگە. تەشكىلات رەھبەرلىرىنىڭ كۆپ سانلىق كەلگىنى ئۇنىماغلىق. ئاز ساندىكىسىدىن باشقا. ھە، بىز مۇشەدە سىقىنچە چېكىۋاتىمىز. ئەسلىگىچۇ دەيدۇ، ئۇ ۋەزىيەت، ئۇ بۇ دەيدۇ. ۋاي مۇشەگە بىر كەپ بەرگىن، ئېنىڭدىن كېيىن ۋەزىيەت ئوڭشىلىدۇ. كۆردۈڭلارمۇ؟ پاكىستان خىتاينى ئاكام دەيدىغان خەلق. رۇسىيە بۈگۈن خىتاي بولمىسا رۇسىيە بولمايدۇ دېگەن ئاڭغا كەپ قالغان رۇسىيە بۇ. بولمىسا نەچچە يىلنىڭ خىتاي بولماي رۇسىيە بولغان نەرسە بۇ. ئۆزى ئىچىڭكى ۋەزىيەت، جەمئىيەتنىڭ ئۆزگىرىشى بىلەن غەربنىڭ بۇ مەسىلىچۇ تۇتقان پوزىتسىيىسى توغرا بولمىغانلىقى ئۈچۈن، توغرا بىر تەرەپ قىلالمىغانلىقى ئۈچۈن غەرب بۇ مەسىلىنى. ئاندىنچۇ رۇسىيە خىتاينىچۇ دەيدۇ. ھە، غەرب بۈگۈنچۇ ئىككى دۈشمەن بار بۇ يەردە. مەسىلەن، مىسال كەلتۈرۈشكە توغرا كەلسە، خىتاي يا رۇس بار. بۇنىڭ ئىچىدە بۇ ئىككى دۈشمەننىڭ قايسى خەتەرلىك دېگەن مەسىلىدە تېخى ئايرىپ جاۋاب بېرەلمىگلىك تېخى. بۈگۈن سىياسىيلار، سىياسىي رەھبەرلەر، سىياسىي ئالىملار، سىياسىي ئانالىزچىلار بۇ ئىككى دۈشمەننىڭ قايسى خەتەرلىك بىز ئۈچۈن دېگەن مەسىلىدە ھېچقانداق پىكىر ساھىبى ئەمەس. ما تۈركىيەدىكى يورۇمچىلىق تېخى خىتاي دەپ تېخى بېشىنى سىيلاپ مۇنداق تۇرىدۇ تېخى. بىرسىمۇ دۇرۇس بىرسى يوق تېخى. بۇ يەر يۈزىدە ئەڭ خەۋپلىك، خەتەرلىك دۈشمەن خىتاي ئاۋۇ. ھە، بۇ ئىككى دۈشمەن دەپ بېكىتكەندىن كېيىن، بۇ ئىككى دۈشمەننىڭ يەڭگىلرەكىنى شۇ ئۆزىگە تارتىش لازىم. بۇ تا بۇ يېقىن كۈنى كەلگۈچە بولغان، تا ھازىرغا كەلگۈچە خەتەرلىك دۈشمەن رۇسىيە دەپ تونۇيدۇ. ۋاي، رۇسىيەنىڭ نوپۇسى كۈندىن كۈنگە كەملەپ كېتىپ بارسا. ھە، بۇ قورال بىلەنلا بولمايدۇ ھەممە ئىش. بىز بۈگۈن پەلەستىندە كۆردۇق، ئافغانىستاندا كۆردۇق. ھەممە نەرسىنى قورال ھەل قىلالمايدۇ. بۇ ئىككى دۈشمەننى ئايرىۋېتىشى لازىم ئەمدى. بۇنى غەرب دۆلەتلىرى تامامەن قىلالايدۇ. بۇلار قىلىش قىلىپ كېتىدۇ. ئان ئاڭقىرغۇدەكچۇ تېخى پىكىر ساھىبى، بىر سىياسىي ئىدىيە ساھىبى ئەمەس. ئۇلار پۈتكۈل سىياسىي ئىدىيىسىنى مەنپەئەتكە باغلىۋالغانلىق. مەنپەئەت دېگەنچۇ خىتايدىن قوچاق، كۆزەينەك، شۇنداقمۇ؟ ئاشۇنداق ئىنسانىيەتكە ئېھتىياج يوق نەرسىنى ئەكېلىپ سېتىپ، ئۆزىنىڭ خەلقىنىڭ پۇلىنى ئېلىپ خىتايغا ئاپىرىپ بېرىدىغان گەپ ئەمدى. جۇما، ئۆزىنىڭ خەلققە دېھقانچىلىق قىلىپ ئىشلەپ تاپقان پۇلىنى خىتايدىن قوچاق، قاش-كېلەم، چاچ سوپۇن، ئاقچى، ئوقچى، كۆكچىنى ئەكېلىپ، ئىشلەپ، دېھقىنى ئىشلەيدۇ شاللىقتا، ئېتىزلىقتا، سانائەتتە ئىشلەپ تاپقان پۇلنى خىتايغا ئاپىرىپ، دەسمى سېپىرىپ، خىتاينى كۈچەيتىپ قويۇپ، ئەمدى قانداق قىلىدۇ دېسە، بىز خىتايسىز دۇنيا بولمايدۇ دەيدۇ. خىتايسىز بىز ياشىيالمايمىز، تەرەققىي ئىقتىسادىمىز تەرەققىي قىلمايدۇ دېگەن ما ئاڭ بىلەنچۇ، ھېلىقى زېھنىنى مۇشۇ ئاڭ قاچىلىۋالدى ئەمدى. ھېلىقى بۈگۈن ياپاي زاكا دەيمىز يا ئاينا. سۈنئىي ئەقىل. سۈنئىي ئەقىلنىڭ بىر پارچىسىغا ئايلاندۇرۇۋالدى مانا. ئاشۇ كونترول قىلىدىغان. شۇنىڭ بىلەن ئاندىن بۇ يەردىكى خەۋپنى، خىتايدىن ئىبارەت پۈتكۈل دۇنيا خاراكتېرلىك بىر خەۋپنى، ۋىرۇسنى، ۋابانىچۇ، ئۆزى ئۈچۈنچۇ مەنپەئەت، بىزگە پايدا ئېلىپ كېلىدۇ دەيدىغان ما خاتا چۈشەنچىنىچۇ قوبۇل قىلىۋالدى شۇ. بۇ خاتالىق ئاندىن بۈگۈن شەرقىي تۈركىستان چېكىۋاتىدۇ. بۇنى بۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيا خەلقى چېكىدۇ بىرىنچى قېتىم. بۈگۈن شۇ گەپ قىلماي تۇرۇپ، قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستان، تاجىكىستانلا بار. ما دۆلەتلەر گەپ قىلماي تۇرۇۋاتقان گەپ ئەمدى. بۇ بىرىنچى قېتىم ما دۆلەتنى ۋەيران قىلىدۇ. ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى يوقلام قىلىپ، شەرقىي تۈركىستاننى تامامەن شۇ ئۇيغۇر، قازاق، قىرغىز دېگەن يوقلۇق قىلىۋەتكەندىن كېيىن، زاتەن ئۇ نېمە ئۆتەپ بولدى دېگەن گەپ ئەمدى. قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان، ئۆزبېكىستان دەپ دۆلەت بار، چېگرا. بۇنى بېسىۋالىدۇ. مۇنداق بىر خەۋپ بار تېخى. بۇ زاتەن دۇنيانىڭ ھەممە يېرىدە بۈگۈن. نەدە خىتاي قارا قول ئېچىپ بولارلىق ياۋروپادەك دۆلەتلەر دەپ. ساقچىخانا. ئامانلىق ساقلاش ئورنى دەيمىز. يەنى خىتاي پەيزىسۇ دەيدۇ. پەيزىسۇ قۇرغۇلۇق خەقنىڭ دۆلىتىگە بېرىپ. بۇنىمۇ ئاڭقىرماقلىق جۇمۇ ماۋۇ دۆلەتتىكى سىياسىي دېگەننى، سىياسىي دېگەن بىر نەچچە يىللىق، 10 يىل، بىرەر يىللىق، 1000 يىللىق تارىخنى يەكۈنلەپ، بۈگۈنكى ۋەزىيىتى ۋە كەلگۈسىدىكى ۋەزىيىتىنى تەھلىل ۋە تەتقىق قىلىپ، ئەڭ سەزگۈر مەسىلىلەرنى شۇ تەتقىق قىلىپ، بۇ خەۋپ نەدىن كېلىدۇ دەپ تەتقىق قىلىدىغان كىشىلەر، بۇنىڭدىن بىر نەرسە شۇ پىكىر ھاسىل قىلىپ، ئۆزىنىڭ دۆلىتى، ۋەتىنىنى، خەلقىنى قوغدايدىغان كىشىلەر ئەسلى. بۇ سىياسىي دېگەن شۇ. بۇ سىياسىي دېگەن سەزگۈرلۈك دېگەن گەپ ئەمدى بۇ. مەن سىياسىيۇن دېگەن بولسا بىر ئادەم، مەن مەسىلىلەرگە ئەڭ سەزگۈر قارايدىغىنى دېگەن بولىدۇ. ئەڭ دۆت، ئەقىلسىز بولاپ كېتىگلىك ئەمدى بۇ سىياسىي. خىتايدىن، خىتاينى خەۋپ دېمىگىنىگە ھەيرانمەن ئەمدى بۇ. بۇ نەرسە ئاندىن بۈگۈنچۇ، بۈگۈن دۇنيا ۋەزىيىتىنى، ئاتموسفېراسىنىچۇ، سىياسىي ۋەزىيىتىنى، ئىقتىسادىي ۋەزىيىتىنى تامامەن قالايمىقانلاشتۇرۇۋەتتى. قالايمىقانلاشتۇرۇپ، بۇنى خىتايغا باغلىق قىلىپ قويالىق. ئاندىن ھەممە نەرسىنى، دۇنيانى خىتايغا باغلاپ چۈشىنىدىغان. ئۆزىنىڭ دۆلىتىنى، ئۆزىنىڭ كىشىلىكىنى، جەمئىيىتىنى، ئۆزىنىڭ شۇ تارىخىنىڭ بارلىق ھەممە نەرسىنى خىتايغا باغلاپ تەھلىل قىلىدىغانچۇ ما ئىدىيەنى بۇ سىياسىيلار مانى شەكىللەندۈرۈۋېلىپ قالغان. ما خەۋپلىكى، بۇنىڭدىن قانداق قىلىپ ئۆزۈمنى تارتىپ، ئۆزۈمنى خىتايسىز بىر دۆلەتكە ئايلاندۇرىمەن. ئۆزۈمگە ئۆزۈم خوجا بولغان مۇستەقىل بىر دۆلەتنى قۇرۇپ چىقىمەن، بۇ دۆلىتىمنى ساقلاپ قالىمەن دەپ مانى ئويلىماي، خىتاي بىلەن بىرگە ياشاپ تەرەققىي قىلدۇرىمەن دۆلىتىمنى. ئەي، نېمىگە تەرەققىي قىلىسەن گوي؟ بۇ تەرەققىيات دېگىنىڭ نېمە ئۇ؟ ئۇ تەرەققىياتنى بىلمەيدۇ ئەمدى بۇلار. شۇنىڭ بىلەن ئاندىن بۈگۈنچۇ دۇنياغا بىر پالاكەت بولاۋاتقان خىتاي، بۈگۈن ئامېرىكىنىمۇ، ياۋروپانى، ئىسلام دۇنياسىنى زاتەن مېنىڭدەكلىك ئۇلار. دۇنيادا بۈگۈنچۇ بىرىنچى سىياسىي، ھەربىي، ئىقتىسادىي كۈچ ئەمدى ئامېرىكا، غەرب دۇنياسىدىكى ئاساسىي. شۇنىمچۇ قولدىن كەينىدە ئىتتىرىۋاتىدۇ. خىتاي شۇ تامادە دەيدۇ. ھە، شەرقىي تۈركىستان مەسىلىسى تامامەن خىتاي، ھە. بۇ گەل مۇنداق دەۋردا بىز ئەمەلىيەتتە مۇنداق گوللاپ يالغانچىلىق. خىتاينىڭ ئۆزى، بىز نەچچە قېتىم سىلەرگە، يا شۇ بۇرۇن، 10-15 يىل بۇرۇن دېدۇق. خىتاي ئۆزىچۇ يالغانچى، كەززاپچۇ بىر مەخلۇق ئەمدى. بۇنىڭ تەبىئىتى يالغان بىلەن تۆرەلگەن، يالغان بىلەن يارىتىلغان، يالغان بىلەن ياشايدىغان، يالغان بىلەن ئۆلىدىغان، مۇشۇنداقچۇ ئىپلاس، رەزىل بىر مەخلۇق ئەمدى خىتاي دېگەن گەپ. ئەمدى بۇ مەخلۇققا كوممۇنىزم ئىدىيىسى دەيدىغان بىر سەپسەتە بار ئەمدى. قىپقىزىل يالغان، ئالدامچىلىق. بۇ كوممۇنىزم ئىدىيىسى دەۋاتقان، بۇ دارۋىن نەزەرىيەسى دېگەن بۇ سەپسەتە، ماركسىزم، لېنىنىزم ئىدىيىسى دەۋاتقان بۇ سەپسەتە يالغان بىرلىشىپ، ما خىتاينى قىپقىزىل يالغانچىلىق، كاززاپ، ۋىجدانسىز، شەرەپسىزلىك تام ئۆزىگە ئايلاندۇرۇۋېتىگلىك. شۇڭا بۇ دۇنيادا بېرىپ، ھەي، بۇ 1 مىليون 800 مىڭ كىلومېتىردىن ئوشۇق تۇپراق، 40 مىليون ئەتراپىدا شۇ تۈركىستانلىق ياشايدۇ بۇ يەردە. بىر ئىنسان ياشايدۇ. ئاشۇ يەردىكى كامپا، تۈرمە، ئۇرۇش، قىيناش، باسقۇنچىلىق قىلىش، بۇ جىنايەتنىڭ ھەممىسىنى ئىسپاتلىنىپ، ئەنە بىشكىم ھېلىقى، ماۋۇ مونتاژ دەيدۇ، شۇنداقمۇ؟ بىز ئەنە قۇراشتۇرۇپ چىقىدىغان نەرسە ئەمەس، ئۇنداق فىلىم ئەمەس بۇ. ئۇيدۇ ئارقىلىق. ئۆزى مەخپىي دەۋاتقان، يوشۇرۇپ قويغان نەرسىنى تېپىپ ئېچىقىپ دۇنياغا ئىسپاتلانغان مىڭدا بىر جىنايەتنىڭچۇ بىرسى ئەمدى. ئىسپاتلانغان نەرسىنى ئوتتۇرىغا قويسا، ئانى قىپقىزىل يالغان دەۋاتىدۇ جۇما. شۇڭا، ئەي، ما خىتاينى ئادەم دېگەن گويلىمۇ ئادەم ئەمەس دېيىشىمىزدىكى سەۋەب شۇ، تا 2007-يىل دېگەن گەپ بۇنى. بىز خىتاينىڭ تۈرمىسىدە ياتتۇق، خىتاي بىلەن ئارىلىشىپ ياشىدۇق. خىتاينى بىزدىن ئارتۇق بىلىدىغان ئادەم يوق. ھە، بىلمەيسەن. ما قۇرئاندا بىلگەنلەر بىلەن بىلمىگەنلەر باراۋەر ئەمەس دېدىڭ. سەن بۇ ۋاقىت بىز بىلەن باراۋەر ئەمەس. مەيلى موللاڭ بول، مەيلى ئالىمىڭ بول، مەيلى زىيالىي بول، مەيلى سىياسىي بول، مەيلى كىم بولۇشۇڭدىن قەتئىينەزەر، خىتاينى بىز بىلىمىز بىز. بۇ يەردە سەندىن بىز ئارتۇق. بۇنى قوبۇل قىلىشنىڭ ئۆزى ئىلىم. بۇنىڭ ھەقىقەت ئۆزى بۇ. شۇڭا بۈگۈن يەر شارىدا كىملىك يوق ئادەم ئابدۇقادىر ياپچان شۇ. ھە، مۇشۇ كىملىك مۇشۇ. بىزنىڭ مۇشۇ روھىمىز، مۇشۇ ئىدىيىمىز، مۇشۇ شوئارىمىز، بىزنىڭ كىملىكىمىز مۇشۇ بولدى بۇ. ئەلھەمدۇلىللا. ھە، بۈگۈن خىتاي ئەمدى مۇشۇ ئىدىيەدە غوقاقلىق قىلدى. بۇ بىز ئوتتۇرىغا قويغان بۇ شوئارنى دۇنيا قوبۇل قىلىدۇ بۈگۈن. بۇنىڭدىن كېيىن دۇنيا قوبۇل قىلىدۇ. خىتاينىڭ نەقەدەر خەتەرلىك بىر مەلئۇن مەخلۇق، رەزىل بىر ئىپلاس بىر مەخلۇق ئىكەنلىكىنى دۇنيا بەرىبىر تونۇيدۇ. 70-يىللاردىن باشلاپ، 10 ياش ۋاقتىمىزدىن باشلاپ مېڭىپ داۋا قىلىپ تۇرۇپتۇق، مۇشۇ يەرگە كەپتۇق. مۇش مىللەتنىڭ ئۆزىنى ئۆزگەرتىپ، مۇش خىتايغا قارشى جەڭ ئېلان قىلايدىغان، يەنى جىھاد ئېلان قىلالايدىغان، ئۆزىنىڭ تۇپرىقىنى قۇرۇپ، ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرالايدىغان بىر ھالەتكە قانداق قىلىپ ئەكېلەرمىزمىكىن دەپ كۈرەش قىلىۋاتىمىز. تېخى ما مىللەت، تېخى ما پىكىرگە كەلگىنى ئۇنىماي، تېخى بىزنى تىللايدىكى. بەزى ئۇيغۇرلار بار، بەزى ئاتالمىش موللا گۇيلار بار تېخى. خىتاينى بىزدەك يامان كۆرمەيچىمۇ؟ ئابدۇقادىر ياپچاننى يامان كۆرگەندەك خىتاينى يامان كۆرمەيدۇ ما گۇيلار. بەزەن ئاتالمىش زىيالىي گۇيلار بار. زىيالىي قىياپىتىگە چىرىۋاتقان نان قېپى جان باقتى. داۋاگەرلەر بار، خىتاينى يامان كۆرمەيدۇ، بىزنى يامان كۆرىدۇ. بىزنىڭ بۇلارنىڭچۇ ھەممە داۋاسىنىڭ يالغانلىقى شۇ. مۇشۇ يەردە مەن 2-ئاينىڭ 5-كۈنىسى كېلىۋاتىدۇ ئەمدى. خىتاينىڭ، يەنى شەرقىي تۈركىستاندا غۇلجىدىچۇ ئېلىپ بارغان قىرغىنچىلىق جىنايىتىگە قارشى بىر پائالىيەت قىلماقچى. بۇ مىللەتنىڭ نېگە ئىشىنىمىز؟ ۋاي، مۇشۇ يەردە خار ياشامسەن مۇشۇ يەردە، ھەي؟ بۇ نېمە دېگەن خورلۇق بۇ؟ سەن بۈگۈن مۇشۇ يەردە كىچىككىنە بىر گۇي بىلمەيدۇ ئۇيغۇر دېگەننى. دوغۇ تۈركىستان، شەرقىي تۈركىستان دېگەن گەپنىمۇ بىلمەيدۇ بار گۇيلار. ئۆزى ئىچىگە يولدا كېتىپ بېرىپ چېكىت قويۇپ قويدى ئەمدى. كوت دەيدىكەنمىز ئەمدى، شۇنداقمۇ؟ كوت قويۇپ قويدۇم، مانىڭغا ۋەيرى-ۋەيران قىلىۋېتىگلىك جۇما بۇنى. ئۈچ ئادەمگە تېخى، ئىككىنچى، ئۈچىنچى ئەۋلادقىمۇچۇ ۋەتەنداشلىق بەرمەڭ دەپ كوت قويۇپ قويۇپتۇ. كوت قويۇپ قويغان گۇينى تەكشۈرسەك تۈرك چىقماي جۇما ئاۋۇ. ئەسلى تۈرك بىز. شۇڭا تۈركىستانلىق دەۋاتىمىز بىز ئۆزىمىزنى. ھېچقانداق كىشى تۈركىستانلىق دېيەلمەي جۇما، بىزلا دەيمىز بۇنى. چۈنكى تۈركنىڭ ئاتىسى، ئانا يۇرتى شەكىللەندۈرگەن، تۈركنى كۆپەيتكەن ئانا تۇپراق تۈركىستان تۇپرىقى. مۇجادىلىنى بەرگەنمۇچۇ تۈركىستان خەلقى. مۇشۇ ئانادولغا كەلگەنلا مۇشۇ تۈركىستانلىق شۇ. ئەمدى ما گۇيلا كېلىپ، ئەمدى بىزگىچۇ كوت قويۇپ قويۇپ، بىر شۇمتەك كوت قويۇپ قويۇپ، بىزنىچۇ كاناداغا نەچچە مىڭ ئادەم كېتىدىغان، مۇ يەردىچۇ سەرسان، خالىغان چاغدا تۇتۇپلا ئېچىرىپ سوراپ قويۇۋاتقان. مۇشۇ ئىشنى كەلتۈرۈپ چىقىرىۋاتىدۇ يا بۇ. بىز بۈگۈن دۇنيادا ئۆتكەندە بىر گۇي دەپتۇ. داۋاملىق بىزلام ياخشىلىق كۈتىمىز خەقتىن دەپتۇ. ئەي گۇي! مەن ياخشىلىق كۈتمىدىم ھېچكىمدىن. سەن ئىنسان ياكى مۇسۇلمان بولغان بولساڭ، توغرا گەپ قىلىشنى ئۆگەنگىن دەۋاتىمىز. توغرا گەپ قىلىپ بەر دېدۇق. سەن بىزگە ياخشىلىق قىلما. ئۆزۈڭنىڭ ۋىجدانىغا، ئۆزۈڭنىڭ ئەخلاقىغا، ئۆزۈڭنىڭ دۇنيا قارىشىغا، ئەقىدە ئېتىقادلىرىڭغا خىيانەت قىلمىغىن. شۇنداقمۇ يا؟ شۇنىڭغا ئاسىيلىق قىلمىغىن. شۇ ئۆزۈڭنىڭ ۋىجدانىغىچۇ ئىپادىلىگىن. سېنىڭ ۋىجدانىڭ ئاشۇ ئەمدى. چۈنكى سەندە ئىنسانىي، ئىسلامىي ۋىجدان، ئەخلاق يوق سەن. سەن تام ئىبلىسسەن. ھەي، دۇنيا يەر يۈزىدە كوممۇنىزمنى ئاتايىشلا ماختايدىغان شۇلاملار دۇنيادا. مېنىڭ كاللامدىن چىقمايدۇ تا قىيامەت كۈنىگىچە بۇنى. بۇ قۇرئاننىڭ ھەممە يېرى ئېلىپلامدىن ناس قەدەر كۇپۇر بىلەن ئىمان ئوتتۇرىسىدىكى كالام گەپ. باشقا بىر نەرسە يوق بۇ يەردە. سۈرە نۇر، سۈرە نىسا قاتارلىق بىر نەچچە سۈرىلەردە، ئىجتىمائىي مۇناسىۋەت، ئائىلە مەسىلىلىرى، بۇنى بىر تەرەپ قىلىش ئۇسۇللىرى، نېمىچۇ، مىراس مەسىلىلىرى قاتارلىق توختىلىپ ئۆتەيلىك. شۇنىڭدىن كۇفر بىلەن ئىمان بار. ھەممە يەردە كۇفر بىلەن ئىمان. ئاشۇنداق قۇرئان توختىلىۋاتسا، كۇفرى توختىسا، بۇلىچۇ، بۇ قۇرئانغا ئىشەنمەيدۇ بۇلار. قانداق ئىشىنىسەن؟ قانداق ئىشىنىۋاتىسەن ئەمدى ئىشەنگەن بولساڭ؟ قۇرئاننىڭ ئىسلام دىنىدا بىردىن تا شۇ سۈرە پاتىھەدىن باشلاپ، ئەلىپ لامدىن باشلاپ ناس قەدەر بولغان بىر ئايەتنى ئىنكار قىلسىڭىز كاپىر بولارسىز بۇ يەردە. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئەقىدىسى مۇشۇ يەردە. يەنى ئاللانىڭ دۈشمىنىنى دوست تۇتماڭلار. ئېنىڭدىن ياخشىلىق كۈتمەڭلار. ئۇنىڭغىچۇ قەلبنى بەرمەڭلار. ئۇنىڭغا سۆيگۈ ئىزھار قىلماڭلار. مۇشۇ ھەممىسى ئايەت بۇ.